هاي الطرقة وهاي الصوت، ربي يبارك ما شاء الله. الشتلة تتصنت كيما الكلاسيك بالضبط. انا الشتلة هذه ما صنتهاش، وشوف كيفاش خرجت، جبتها direct صايبتها في ال volière ما صنتهاش. هاو ربي يبارك كيفاش خرجت تغني وحدها ما شاء الله، ربي يبارك.